الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. apa nih? ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. الله. وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. الله الله الله. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم. يا أيها الذين آمنوا اذكروا الله
هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. الله. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. الله. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. देखिए आवाज उठाए भाई, आवाज खूब उठाए. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا
Then he said, وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. then he said, وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. Allah. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. बस लैंड बोना तो आवाज नीचे ही तक नहीं ले आया वो ठीक है फिर पढ़े देखें وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما
وكان سر بروج واسك جدي وكان وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. أول وكان شغل منشوس وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها النبي إنا
إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. आप पढ़े नोमान وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ما شاء الله أحسنت. यूसुफ किधर गया यार? यूसुफ अभी था सर जी। अभी था तो गायब हो गया। जिन है क्या है? जी मैंने शुरू किया तो गायब हो गया। हाँ जिन मेरे ख्याल में जिन है वो। ध्यान दी। मैं आपको थोड़ा सा सुनाऊंगा ये जो वकाना बिल मुमिनीन रहीमा पे। आप प्रैक्टिस नहीं, इस पे प्रैक्टिस करना है, ठीक है ना? وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. ठीक है, कौन पढ़ेगा इस तरीके पे? हाँ पढ़े। وكان बस इतना ही से। وكان हाँ तरतीब। अच्छा जी। وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. الله الله حسن. excellent excellent. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين
بالمؤمن رحيما نشها رحيما تحيتهم يوم يلقونه بيربل. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. सब पढ़े। وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. صدق الله العظيم. حجي भाई नौमान प्रैक्टिस करते हैं नहीं? जी मैं करता हूँ। अच्छा जी माशाल्लाह माशाल्लाह बारकल्लाह फीक अल्लाहुम्मा ज़िद फज़िद। और सुनाए भाई ठीक ठाक? जी अल्हम्दुलिल्लाह अल्लाह का शुक्र है। अच्छा। जी अल्लाह का शुक्र है। कल इंशाल्लाह 8:30 बजे शुरू करेंगे ठीक है? दर्स 8:30 बजे। 8:30 बजे। अब क्लास खत्म हो गई है, दोबारा ही किया हुआ। अभी मैं किसी और जगह प्रोग्राम है तो इसमें तिलावत करने जा रहा हूँ
तो इंशाल्लाह कल मुलाकात होगी फिर इंशाल्लाह। जी इंशाल्लाह इंशाल्लाह। अस्सलाम वालेकुम। जी बहुत मेहरबानी सर जी। का अपना नंबर है सर जी? हाँ जी लिखिए जी 0315 जी जी 0315 95 75 95 75 439 439। ये जोंग नंबर है, व्हाट्सअप नंबर दूसरा और है। व्हाट्सएप नंबर और है सर जी? हाँ जी 0346 एक हेलो किधर गया यार? बंद है كده مفتي سبع بلغري نمبر وقته بلغري نمبر وقته ما كده بنش ده ولا لاين ولا ده ما بنش बंद लाने वाली सी करना चली बंद के करना बता लो